سڻا السلام عليڪم يا علي مدد. هي توهان جي آڏو ڳالهه عرض ڪيون ٿا هڪڙي شينهن جي. شينهن شير خدا جو هڪڙو رستي ۾ پڃري ۾ ڪنهن هن کي بند ڪري ڇڏيو. پوء رستو ڏيون همراهه هڪڙو آيو پئي. تو همراهه کي هن چيو ته دا مون کي هن مون ڪڍ پڃري مون. هن چيو يار تون آ شينهن شير خدا جو مان اهو ڪڍندومانء تون ته مون کي کائي ويندين دير ڪونه ڪندين. چيائين نه ادا تون مون سان چڱائي ڪندين مان توکي ڇو کائيندس. چيائين نه يار مان غريب آهيان ڊڄان ٿو تون ڏاڍو آهين. چيائين نه نه نيٺ قسم وسم ڪيائين ڪونه کائيندومانء. هن درويش کڻي در کوليو. در جو پڃري جو کوليائين ته شينهن اڳ ڏئي بيهي رهيس. چيائينس مان ٽن ڏينهن جو بکاري آهيان ڪٿي ڇڏيندومانء هاڻي ته کائيندومانء. هن چيس، ٻلي ائين نه ڪر، مون توسان چڱائي ڪئي آ. چيائين، نه بابا کائيندومانء. هن چيس، نه مون توسان چڱائي ڪئي آ، ڪٿي فيصلو ڪرائينداسين، ائين ڪيئن کائيندين؟ نيٺ چيائين به چيس، صحيح آ، فيصلو ڪرائي هل. سهڻا آيا پئي آيا پئي رستي ۾ هڪڙو ڏاچين جو وڳو پئي چريو. ڪراڙي ڪراڙي انهن ۾ جيڪا وڏي ۾ وڏي عمر جي ڏاچي هئي، ان کي سڏ ڪيائون. ان کي چيائين، ناني هي بند لڳو پيو هو، هن کي مون ڪڍيو آ، مون چڱائي ڪئي اٿس، هاڻي چئي ٿو کائيندومانء، اهو اسان جو فيصلو ڪر. چيائينس، ها ڀاء، هي جيڪو وڳو ڏسين ٿو نه؟ چيائينس، ها. چيائينس، مالڪ مون هڪڙيء کي وٺي آيو، انهي مان مون ڌيئر ڄڻيون، وري انهن ڌيئر ڄڻيون، هي ڌڻ ٿي ويو آ. چيائين، هاڻي مان ڪراڙي، ڏند ڏاٺ مون کي آهي ڪونه. وڃي ٿي ڪا سائي ٽاري هٿ ڪيان، اڏائين جو پڄان ٿي. اڃا وات ئي ڪونه ٿي وجهان ته هيڏانهن اچي ٿي ڪا منهنجي ڏوهٽ يا پوٽي سو ٺڪاء ٿي چڪ ڪرائي ڪياڙيء ۾ پري ڪري ۽ پاڻ کائيندي وڃي. هاڻي منهنجي ته هن سان چڱائي ٿيل اهي جو مون منهن هي ٿيون نه هيتريون. سو بس چڱائيء جو ٽيم ڪونهي ڀلي کاوئي. هتي يار انسان ته پريشان ٿي ويو وڃ ڀيڻا واهه جو ڏاچيء فيصلو ڪيو. چيائينس بابا اهو فيصلو قبول ناهي هلو اڳتي. وري ته هلندا اچن هلندا اچن. وري مينهن جو ڌڻ پئي چريو، اتي به هڪڙي ڪراڙيء ڏي ويا. مينهن ڏي سڏ ڪيائونس، چيائونس، هيء ڳالهه آ. هن به ڏاچيء واري ڳالهه ڪئي ته ڀاء اهي سڀ منهنجون ڏوهٽيون پوٽيون آهن ۽ مان ڪو سائو ٻوڙو ٿي هٿ ڪيان گاهه جو کائڻ جي لاء، اڏائيندي وڃان، اچي جو ٿي هيڏئون ڪا نه ڪا سو ڊهه ٿي ٺڪاء ڪرائي، جيڪو آ سو چڱائيء جو ٽيم ڪونهي ڀلي کاوئي. هتي يار پريشان ٿي ويو، چيائين هاڻي هل ساڳي جڳهه تي هلي ڀلا مون کي کاء. چيائين ها. هي آيا پئي آيا پئي رستي ۾ ته گدڙ پئي هيڏانهن ٽپيو ويو سو شينهن جي نظر پئجي ويس. شينهن هن کي هڪل ڪئي هيڏي هيڏي آ ڪاڏي ٿو وڃين؟ گدڙ چيس ماما مان وڃان به ٿو ڪم آ تڪڙو. چيائين نه نه هيڏي موٽي آ. آيو چيائين ته اسان جو فيصلو ڪر. چيائين ته ڪهڙو؟ چيائين ته ههڙي حساب سان ٻن کان فيصلو اسان ڪرايو آهي، ڏاچيء کان به ۽ مينهن کان به. انهن چيو آهي ته چڱائي جو ٽيم ناهي، ڀلي کاوئي. چيائين ته ماما جيڪا تون ڳالهه ٻڌائين پيو ٿو ته مان پڃري ۾ بند هوس ۽ هن ڪڍيو آهي. مون کي حيرت انهيء ڳالهه جي آهي ته ائين ٿي ئي نٿو سگهي ته مان مڃان ڪيئن اها ڳالهه؟ گدڙ چيس. چيس ڀاء ڇو؟ مان واقعي پڃري ۾ بند هوس يار، ڪوڙ ڪونه ٿو هڻان. چيائين نه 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 ماما ائين ڪونه ٿيندو. تون شينهن شير خدا جو تون پڃري ۾ ڪيئن هوندين؟ اها غلط ڳالهه آهي. چيائين نه بابا نيٺ شينهن قسم کڻي هيڏهون هوڏهون. هن چيس هل مون کي سرزمين تي وٺي هل مان ڏسان هلي. ادا شينهن گدڙ کي وٺي آيو. اچي جيڪو آ سو پهتا پڃري وٽ. چيائينس مان انهي پڃري ۾. چيائين نه ماما پڃرو ته پيو آ اهو مان به مڃان ٿو پر ائين ٿي ڪيئن ٿو سگهي ته تون پڃري ۾ بند هجين. ائين اها غلط ڳالهه آ. چيائين نه. چيائينس وڃ اندر ڪيئن آهي بند. ادا شينهن پڃري ۾ گهريو، هن کڻي گدڙ سياڻو هو، در کڻي ڏنائينس. در ڏئي ۽ ماڻهو اهي چين، تنهنجو ڇا وڃي جو درويش وتي ٿو شينهن کوليندو. بند آ ته بند پيو هجي، هٿ ڪڍ. سو سهڻا اهڙي حساب سان گدڙ ان انسان جي جان ڇڏائي. ڪلهه ڏٺاسين ڏاڍو خوش لڳا ويٺا. اها ڳالهه جيڪڏهن پسند آئي هجيو ته هي مشتاق پرديسي جو چينل ڏسندا ڪيو ۽ اهڙا ٽوٽڪا موڪليندا رهنداسين. اسان کي ٻڌائيندا به ڪيو جي مطمئن آهيو انهن ڳالهين مون ته. سهڻا السلام عليڪم يا علي مدد.